منا نہ، بلکیں تانسریں میتگار اے ہبر ہچ رنگ ءَ باور کنگ ءَ نہ کہ ماہان ءِ رولیں بچ دلپل وتی گنوکی ءِ ہوشام ءَ مہر ءِ بیدہ ءَ پروشی ءُ الس ءِ دل ءَ پہ مجتی وژنام ءُ جتائیں پجارے ءِ واہند بی۔ میتگ ءِ زہگاں سنگ جت ءُ کلاگ گپت۔ مہلوک ءَ رول ءُ گنوک، شیپتال ءُ چک ءِ نام ءَ توار پر جت۔ کجا کہ کارے دگرے ءَ بیران بکتیں، نام دلپل ءِ بدنام ءَ، بلے اے کلیں تژن ءُ پیگور دلپل ءَ چو مارچین ءَ ایر برتاں ءُ کٹی کٹی ءَ کندت ئے۔ چہ کندگ ءَ پد بس ہمے گوشت ئے، گریبی ترا ہزار اٹ۔ مرچی منی گردواں گنداں ءُ منا کلاگ زوراں۔ اگاں نا ازگاری ءَ منی گنوکی پہ ایشاں ہدائی گنجے ءَ۔ چے کنئے، ما دنیگا وت وتا زانگ ءَ نہ ایں۔ درآمد ءِ چے گلگ؟ وہد دیما چگل گران ات ءُ دلپل میتگ ءِ دمکاں سہرا نہ بوت۔ من پہ کلہے گمان کو، بلے پدا ہمے ہیال ءُ گمان وتی باتن ءَ ڈبت ءُ ہچ نہ گوشت۔ ہمے ترس ءَ کہ من اگاں جست بکناں کہ مرچاں دلپل درا نہ بی، گڑا من گنوکے اتاں کہ گنوکے ءِ باروا جست ءُ پرس کنگا آں۔ پمیشکا بے تواری وتی محرم زانت ءُ ہچ نہ گوشی۔ 4 ءُ 5 ماہ پر گوستگ ات کہ بیگاہے من گوں وتی ہردکیں جنک نازگل ءِ ہمراہی ءَ سیٹھ عثمان ءِ دکان ءَ شتاں کہ شکر زوراں، دانکہ سہب ءِ سرا زاک پہ چاہے ءِ واستہ دپا پچ مکناں ءُ گریبی ئیں بنگی ءَ آس مدیاں۔ من وہدے دکان ءِ دپا سر بوتاں، گنداں دکان ءِ تہی نیمگا دلپل ءِ وڑیں ٹش ءُ پشیں ورناہے درا بوگا ایں۔ اول ما دلا گوشت، بگندئے پیر بوتگوں ءُ چم دروگ بندگا آں، بلے من کہ توکا شتاں، چاراں، اے وَ پکا دلپل ایں۔ مرچی گوں وتی ٹش ءُ پشی ءَ جاہ آرگ نہ بی۔ من سلام دا۔ چہ وعلیک سلام ءَ پد دلپل گوں منا بگل گیر بو ءُ جوڑی ءُ تیاری ءَ لگے۔ چہ جوڑی ءُ تیاری ءَ رند من درائینت، دلپل جان، ہالاں دئے، 4 ءُ 5 ماہ بی کہ تو درا نہ بوتگئے، باریں کجام دیما بوتگئے؟ دلپل ءَ سبک سبک ءَ پسو ترینت ءُ گوشت، او لالا مندوس، 4 ءُ 5 ماہ بی کہ من میتگ ءَ گندگ نہ بوتگاں۔ بلے من پہ تیاب دپا دوزیں لاپے آس ءِ توسگ ءَ پوریاگری ءَ رپتگاں۔ برے گوں یکداراں، برے ماہیگ واد جتگاں ءُ مزدوری کتا ءُ وتی مز گپتا۔ دیرا نندگ نہ بو، چیا کہ ماتی مرزبوم ءُ وتی مہلوک ءِ مہر ءُ دوستی پہ دور نندگ ءَ نیلاں۔ اتکگاں دمے بالا کناں ءُ پدا الم رواں۔ چیا کہ اے دوزہ پہ ایمنی نندگ ءَ نیلی ءُ پہ ما تنگ دست ءُ گریباں ایمنی وابے، تانکہ درآمدانی بیہار ءُ ایردستی ءَ لوگ گٹائیں۔ اول ما اجکہ بوتاں۔ دلپل ءَ چشیں سنگینیں گپ؟ پدا ہئو کت ءُ گوشت، راست گوشئے دلپل جان، پہ ما گریب ءُ تنگدستاں ایمنی وابے منتہ، بلے چے کہ نصیب ءَ پاکیں ہاوند ءَ نبشتہ کتہ۔ نبشتہ گزشتہ نہ بی۔ دلپل ءَ کمو بچکندے ءُ پسو دا۔ نا لالا مندوست جان، نا۔ ما ہرچی ءَ پرچا ہداوند ءِ کوپگ ءَ لڈیں؟ وتی جان دزی ءُ سستی ءَ ہم دیما بیاریں گوں۔ اگاں مرچی ما وت وتی ڈیھ ءُ نیلیں زر ءِ ہدابند بوتینیں، درآمد ءِ گزدپا چو سگ ءَ چمدار نہ بوتیں۔ بس وائے پہ ناتپاکی ءَ۔ اگاں ناں، درآمد ءَ مئے سرا حاکمی نہ کت۔ گوں دلپل ءِ اے دانکانی اش کنگ ءَ ہور منی گوشاں بی ایس او ءِ ہوگام جسگ ءَ ءُ چماں سہریں بیرک چنڈگ ءَ۔ اے ساہت ءَ گوست ءُ گوست ءِ دلبریں تہتالانی لڑے تالان ءَ ءُ من اوژناگ ءَ اتاں۔ شریں ساہتے ءَ پد کہ من سما کو چاراں دلپل پہ بچکندگ ءُ سیٹھ عثمان پہ ہبکہی منا چارگ ءَ۔ انچو من پہ اشتاپی گوشت، سیٹھ دو سیر شکر بدے کہ دیر بو۔ گسا برواں درین پہ کپ نرنڈگ ژند کن۔ سیٹھ عثمان ءَ دو سیر شکر تور کو ءُ وتی چاریں کلدار چو بانزل ءَ چامپتاں۔ ءُ ما اشتاپ اشتاپ ءَ گوں نازگل ءَ دیم پہ گس ءِ پاند ءَ جنزتاں۔ وہد وتی داب ءَ جنزگ ءَ ات کہ یک رندے پدا دلپل چہ میتگ ءِ دمکاں یاگی بو۔ من ہم شپ ءُ روچ گوں وتی زند گزران ءِ کاراں گلائیش اتاں کہ ہالے شنگ بو، ساہجی ءِ کوہاں زورگر ءِ لشکر ءَ بیڑ برتہ ءُ زیکینیں جنگ ءُ چوپ چہ دوئیں نیمگ ءَ برجاہیں۔ کسان ءُ مزن، ہرکس پہ زگرانہ ءُ مسیت ءَ کہ پاکیں ہاوند راج ءِ سرمچنڈ ءُ آجوئی ءِ جنگولاں وت برکینی ءُ دژمن ءَ بے سوب کنات۔ ہمے دعا ءُ پریاتاں بیگاہ ماں شپ ءِ بندر ءَ سر بو ءُ کوش لام لام ءَ کشگ ءَ شپ ءِ سر کہ لیٹت ءُ روچ ءَ ٹک دا۔ چو مدامیگیں وڑا ہر یکے زند ءِ مان گیشتگیں کارانی گیش ءُ گیوار سرجم ءُ برجم کنگ ءَ گلائیش بو، بلے زیکیں ہبر ءِ مارشت ءَ ہر یکے وتی باتن ءَ مارگ ءَ دنیکیں ہالے گوشاں بہ کپی۔ ما کل ہمے سوڑگ ءُ جوڑگ ءِ توکا اتیں کہ میرک اتک ءُ سلام دا۔ چہ سلام ءُ دروت ءَ پد میرک ءَ منا در کشت ءُ گوشت۔ ناکو، زیکیں لشکر ءِ گوما دیم پہ دیمی جنگ ءَ دلپل نمیران ءُ بازیں لشکری کارندہے مردار بوتگ۔ ہنوں دلپل ءِ لاش چہ کیچ ءَ لس مہلوکی نادراہجاہ ءَ بی ایس او ءِ سنگتاں دزگپتگ ءُ دیم پہ مئے نیمگ ءَ پیداک انت۔ تو کماش حیاتان ءُ اے دگہ مہلوک ءَ بگوش دانکہ کبر ءَ شر بکن انت ءُ دیر مہ بیت۔ من سر چنڈینت ءُ ہئو کو، بلے میرک ءِ ہبر ءِ اش کنگ ءَ ہوار چہ منی زبان ءَ ہمے ہبر در اتک، او اڑے منی میتگ ءِ شاہزانتیں گنوک! بزاں تو مہر ءِ پیدہ ءَ پہ وتی ماتیں مرزبوم ءُ پلیں استمان ءَ گنوک ات ئے۔ ساہتے ءَ پد اے ہبر کہ تیوگیں میتگ ءُ ماہان ءِ بنگی ءَ سر بو، گوشئے آسے ءَ ماہان ءِ بنگی پتار دات ءُ کورمے جوڑ بو۔ زار ءُ پریات، گریوگ ءُ زاری ءَ دومی نیمگ ءَ ہر یکے ءِ گوشاں ہلوتے ماں رپتگ ءَ ءُ ہمے گوشگ ءَ اتاں کہ مارا باور نہ بوتگ کہ ماہان ءِ بچ دلپل پہ ڈیھ ءِ مکگ ءَ ساہجی ءِ تیریں تلاراں سنگر بی ءُ دژمن ءِ گوما جنگ کنان ءَ کہ وتی تنگوئیں ساہ ءُ سر ءِ دیمونی ءَ داں۔ یک نیمگے ہمایاں کہ دلپل زی سنگ جتگ ءُ کلاگ بستگ ءَ، مرچی دلپل پہ آیاں سبر ءُ برداشت ءِ چیدگ ءُ دیمونی ءِ درونتے ءَ۔ ہرکس چہ وتی بالاد ءَ پشل ءُ میاریگ ءَ کہ ما چے پہمتگ ءَ ءُ دلپل کجام رنگ ءَ سہرا بو۔ ماہان ءِ گس دپ ءَ مچی میڑی جنبتگ ءَ کہ بی ایس او ءِ سنگت گوں دلپل ءِ ہون مچلیں لاش ءَ سر بوتاں۔ ماہان ءَ دیست کہ دلپل ءِ لاش ایں۔ ماہان پاد شپاد بے سریگ ءُ گشان ءَ رمب کت ءُ دلپل ءِ لاش گورامبازاں زرت ءُ داں شریں ساہتے ءَ گین پہ گین کرت ءُ ترونگلیں ارس شلینت۔ چہ ارسانی پاک کنگ ءَ پد ماہان ءَ گوں نازینکاں دلپل ءِ نازینک بنگیج کت ءُ میتگ ءِ زالبول ءُ کاڑاں جواب دات۔ منی دلپل کودک ءُ نادانی، شاگے گوانزگ ءَ وش وابیں۔ شاگے گوانزگ ءَ وش وابیں، پس ءُ پیرکی بنجاہیں۔ ساہتے پرگوزگ ءَ پد چہ قبرستان ءَ ہمے ہال سر بو کہ قبر جتا ءُ تیاریں۔ شہید ءَ بیارے۔ شہید ماہان ءِ گورامبازان ءَ کایاتان ءَ ماہان ٹوہینت ءُ گوشت۔ ماہان، دلپل جان ءَ کورگاں کن کہ دیم پہ بانور ءَ بران ئے۔ ماہان ءَ پدا پہ چیولگ نازینک دپگال کت ءُ جوابیاں جواب دات ءُ دیم پہ جیدا راہ گپتاں۔ منی دلپل کودک ءُ نادانی، شاگے گوانزگ ءَ وش وابیں۔ شاگے گوانزگ ءَ وش وابیں، پس ءُ پیرکی بنجاہیں۔ وہدے دلپل ءِ نماز جنازہ ونت ءُ کل کو، بی ایس او ءِ سہریں بیرک قبر ءِ شک ءَ بگر تاں سرا مان پوشگ بو ءُ ملا ءَ دعا ونت۔ چہ ملا ءِ دعا ءَ پد بیبگر ءِ دراہیں مہلوک، زہگ ءُ زالبول، کماش ءُ ورنا درا دلگوش کت ءُ گوشتاں۔ کمے پاداں بدار ات۔ مئے بی ایس او ءِ سنگت دودا بلوچ شمئے دیما شہید دلپل جان ءِ جہد ءُ داتگیں دیمونیانی درگت ءَ ترانے کنت۔ تیوگیں مچی ءَ دلگوش گور کت ءُ دودا بلوچ پاد اتک ءُ مچی ءِ دیما ساڑی بوت پہ تران کنگ ءَ۔ سہریں دروت شہید دلپل جان ءُ پہ ڈیھ ءِ پاسبانی ءَ ندریگ بوتگیں سراں کہ آیاں وتی ہزار امیتیں زندمان پہ مئے وشیں آکبت ءُ آؤکیں پدریچ ءِ واستا کربان کرتگ انت۔ منی مکہیں مات ءُ گہاراں، منی کماش ءُ ورناہاں، مرچی نمیرانیں دلپل جان تہنا مات ماہان ءِ تنگوہیں بچ نہ بوتگ، بلکیں شمئے کلانی تنگوہیں بچ ءُ برات بوتگ۔ آ ماتیں گلزمین ءِ کنگریں پسگ بوتگ۔ آئی ءَ پہ ماتیں گلزمین ءِ آجوئی ءَ وتی سر سوگات کتگ۔ آئی ءَ مئے شمئے رژناہیں باندات ءِ ہاترا ہشیمیں کوہ وتی سنگر کرتگ انت ءُ دژمن ءَ را اے بیہار داتگ کہ من مرت کناں، بلے وتی سرڈگار ءِ یک بٹکے زمین دات نہ کناں، چیا کہ اے سرڈگار منی مات انت۔ مات ءَ کس وتی نیادی ءَ نیاریت ءُ درآمد ءِ گورا لیلام نہ کنت، بلکیں مات ءِ پہازگ ءَ مارا چونیں دیمونی دئیگ کپیت، ما ہر وہد ءَ ہر گام ءَ ساڑی ءُ جاڑی ایں۔ چو سما بکن، اے مزاریں ہمل ءُ کمبریں بچانی گلزمین انت، اے میارجلیں دوداہانی سرڈگار انت، اے شیرزالیں بانڑیانی بندر انت۔ دلجم ببو، اے ترا پہ ہلو ہالو بکشگ نہ بیت کہ تو وتی بے سوبیں واہگاں سیراپ ءُ منی راج ءِ چکچینی ءَ بکن، بلکیں مرچی مات ءِ ہر پسگ چو دلپل ءَ تئی شلسریں تیرانی سینگ ءَ جاگہ دئیگ ءَ جاڑی انت، بلے وتی ماتیں گلزمین ءِ گلامی ءَ ہچ داب ءَ قبول نہ کنت۔ جزماں تئی زلمانی روچ بیگاہ بیت، سیاہ ءُ تاموریں شپ گوں بانگواہ ءَ بدل بیت۔ دلپل ءَ ہوار کلیں شہیدانی رتکگیں ہون ہچ رنگ ءَ تاوان ءُ بے مز نہ بنت۔ من وتی گپاں چہ ہمدا ہلاس کناں۔ نوں شمئے دیما پہ تران کنگ ءِ واستا کامریڈ کیگد بلوچ کئیت۔ آجوئی زندگ بات۔ چہ دودا بلوچ ءِ گشتانک دیگ ءَ پد کامریڈ کیگد بلوچ مچی ءِ دیما اوشتات، پہ تران کنگ ءَ چاڑکہ بو۔ بندات گوں گلزمین ءِ نام ءَ۔ سہریں سلام دلپل ءُ منی ہاک ءُ پانپاہیں پسگاں کہ آہاں وتی زندمان مارا بکشاتگ ءُ وت پہ مجتی ابدمان بوتگ انت۔ اے مچی ءَ ساڑی ئیں منی برات ءُ کماشاں، مات گہاراں، کسان سالیں زہگاں۔ مرچی کہ ما اے پتر ءَ ساڑی ایں، اے ہما مزار بیمیں بلوچ پسگ ءِ پتر ایں کہ آئی ءَ دژمن ءِ دیما سر جہل کنگ ءِ بدلا سر قربان کنگ ءِ فلسفہ ساٹت۔ ءُ نمیران بوت۔ پمیشکا من گوشاں کہ دلپل تہنا ماتی ماہان ءُ کماش کمالان ءِ ٹہل ءُ چنگ بروتیں بچ نہ بوتگ، نئے کہ شلی ءُ لالین باہڑ ءُ بائیوان ءِ برات بوتگ، بلکیں آ بلوچ راج ءُ ماتی گلزمین ءِ تلاہیں بچ بوتگ۔ گڑا ما پہر بندیں چشیں بچ ءُ براتانی سرا کہ آ پہ مات ءِ ننگ ءُ گہارانی شہر ءِ رکینگ ءَ گوں دژمن ءِ رستریں لشکر ءَ داں گڈی تیر ءَ جنگ کننت، بلے لگور ءُ پدکنز نہ بنت، چیا کہ راجدپتر ءَ لگور ءُ بزدلاناں وژنامی کدی نصیب نہ بوتگ ءُ نئے کہ بیت، بلکیں وژنامی ہما راج ءِ جنگولیں پسگانی نام ءَ نبشتہ کنگ بیت کہ آہانی کوہیں باتن ءُ پلیں راج ءُ ماتیں سرڈگار ءِ شیشاریں مہر ساڑی بیت۔ بلے یک ہبرے من ءَ مدام باتن ءَ بے تاہیر ءُ جست کنت کہ شما وتی براتانی سرا پہر بندیت کہ آہاں وتی سالونکی واہگ ءُ ارمان، سہریں بشانگ ءِ ہزاری مراد پہ راجبانی ءِ جنگ ءَ کولیگ کتگ انت، گڑا شما پرچا وتی بانوری گد ءُ پوشاکاں لال تاک ءُ بو ءُ بوساں براتانی ہمراہی ءَ ڈیھ ءُ راجی آجوئی ءِ جنگ ءَ قربان کرت نہ کنیت؟ منی لاڈکیں گہاراں، پہ مات ءِ پہازگ ءَ ہمے راجی ڈبہ براتانی کوپگا انت، ہمے ڈبہ مارا گہاراناں کوپگا کنگی انت۔ ہمے ڈبہ زہگ ءِ کوپگا انت، ہمے ڈبہ مات ءُ پتارا کوپگا کنگی انت، ہمے ذمہ واری ءَ جہد پیلو کنگا انت، ہمے ذمہ واری لوگ بانک ءَ را پیلو کنگی انت۔ بلکیں اے راجی ڈبہ ءُ ذمہ واری راج ءِ ہر پسگ ءَ را پیلو کنگی انت۔ گڑا من پہ جزم گوشاں، اے لگور ءُ بے پتیں دژمن یک روچے مئے سرڈگار ءِ سرا نہ جلیت، بلکیں آئی ءِ پادانی نشان پہ گندگ ءَ نہ ماننت، چیا کہ ما ہم ہمے ماتیں گلزمین ءِ زہگ ءُ پرزندیں۔ دژمن اگاں تئی پلہ دور کنت، آ اے نہ چاریت کہ تو زالبولے ئے، بلکیں آ ترا ہم وتی ظلم ءُ زوراکیانی دیمپان کنت ءُ وڑ وڑیں عمل کنت۔ شما کل زانیت کہ دژمن ءِ دست ءَ مئے ستر، مئے لج ءُ ننگ ہچ وڑا پہریز نہ انت۔ گڑا پرچا ما چو بانڑی ءَ وتی براتانی ہمراہی ءَ دژمن ءِ دیما نہ اوشتیں ءُ تیراں سینگ ءَ جاگہ نہ دییں؟ بیایت مرچی عہد کنیں، شہید دلپل ءُ اے دگہ شہیدانی رتکگیں ہونانی سوگند ءَ وریں کہ ماتیں گلزمین ءِ رکینگ ءَ وتی براتانی ہمراہ ءُ ہمکوپگ بئیں، دانکہ وتی مرادانی منزل ءَ پہ مرادے سر بہ بیں۔ بکشیت من شمئے وہد باز زرت، بلے چہ وتی کتگیں عہد ءُ پیماں مارا شمشکار بوگی ہچ رنگ ءَ نہ انت، چیا کہ اے رستریں لشکر مئے گوما ہما کارپداں دوبر ساچگا انت کہ آئی ءَ گوں بنگالی راج ءَ کتگ انت۔ پمیشکا مارا پیسرا جاڑیگ بوگی انت کہ ما کئے ایں ءُ مارا چے کنگی انت۔ من وتی گپاں چہ ہمدا گونڈ گراں، آجوئی شمئے نصیب۔ چہ کامریڈ کیگد ءِ گوشتانک ءَ پد تیوگیں مچی ءَ ماہان ءِ سروکی ءَ نازینک ءُ سپت بندات کو ءُ دیم پہ میتگ ءِ پاندا رھادگ بو۔ منی دلپل کودک ءُ نادانی، شاہگ ءِ گوانزگ ءَ وش وابیں۔ شاہگ ءِ گوانزگ ءَ وش وابیں، پس ءُ پیرکی بنجاہیں۔ ہے رمب ءُ مچی ءَ من ہم ہوار اتاں، بلے منی چماں دم پہ ساہت مہر ءِ بیدہ ءَ سہریں بیرک چنڈگ ءَ۔ داں مرچی ما زندگ ءُ وتی چاریں روچاں تیلانک دیگ ءَ آں۔ اے ندارگ مہر ءِ بیدہ ءَ انگہ منی چمانی آپریچ ءَ برجم ءُ برجاہ ایں۔